باقی ٹوٹل سامان ویچ کے پتر کوں غیر ملک بھیڄݨے۔ کجھ ݙینہوار بعد چور گھر گھسے، او ایݙے اوݙے ݙٹھے، او آکھے کوئی نہ، خالی ہے گھر۔ شودے آکھے ٻاہو رات ہݨ ضائع نہ ونڄے، چلو۔ السلام علیکم، کیا حال وال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید ہے سارے دوست خیر خیریت نال ہوسو۔ گرمیاں کوں انجوائے کریندے پئے ہوسو، نال مہنگائی کوں۔ مطلب، ایں حد تک سچویشن تھی ڳئی اڄ دے دور وچ، جیڑھے وی دوست کوں ݙیکھو، جیڑھے وی بندے کوں ݙیکھو، شودا بیچارہ مہنگائی کنے، بجلی دے بل، فلاں ڈھمکاں کنے اتنا تنگ آیا پئے کہ مہنگائی لمٹ کنے کراس کر ڳئی ہݨ۔ ہݨ کوئی آخری آپشن بچا کائنی، لوگ بس بیچارے زندگی گزریندے پن، ایویں ݙیکھ گھنو کہ بس نہ ہووݨ دے برابر۔ اڳیں دے لوگ ہوندے ہن سادہ لوگ، مطلب نہ اے بجلی دے رولے، نہ گیس دے بل، نہ کشے۔ ہک خوشحال زندگی گزریندے ہن، ہک اچھی زندگی گزریندے ہن۔ اساں ول ماڈرن تھئے ہیں، تھوڑے جیہاں ایڈوانس تھئے ہیں، مسائل کوں حل کرݨ دی کوشش وچ الٹا پھسے ہیں آ تے۔ سارے لوگ پریشان۔ ایویں اڳے بزرگ ایہو کریندے ہن بھئی جیڑھا بندہ کم نہ کرے ہا نا اپݨے ملک، اپݨے علاقے دے وچ، آہدے نے ایندا اسی ویزا گھن گھنو، ویزا گھن کے اینکوں غیر ملک بھیڄ ݙیو، اتھاں نہیں کریندا اتھاں کریسی۔ جیڑھا اتھ نہیں کریندا اتھ کیا کریسی؟ اتھ ونڄ کے پہاڑ الٹے کر سٹیسی، اتھاں ونڄ کے ریال ایویں ڈالر ایویں ٹھا پھا گھت ریسن، اتھ ہی او سم سم تے ول آندا ہوندا۔ اڄ کل ویسے غیر ملک شودے کہیں وی دوست نال رابطہ کرو، او اتھاں پریشان، گھر والے، فیملی والے اتھاں پریشان، اتنا پیسہ لا کے جیڑھے ہک بندے کوں بھیڄے نے، اتھ وی تے حالات سیم چلدے پئے ہوندن۔ او شودا اتھاں پریشان تے ودھ فیملی اتھاں پریشان۔ ایویں ہک میکوں واقعہ یاد آندا پئے، ہک عربی کہاوت ہے کہ ہک گھر دے وچ پتر جوان تھئے کہ بے روزگاری ہے، گھر وچ حالات سنگین ہن۔ انہیں کہ بھئی ایندا ویزا گھن گھندے، ہیکوں نا غیر ملک بھیڄ ݙیو۔ تے پروگرام بݨ ڳئے، گھر the total سامان، جتنا وی ٹوٹل سامان ہے، جو چیزاں وی ہن گھر دیاں، انہیں ویچ کے اوندا ویزا گھن گھدا، ول ہونکوں غیر ملک بھیڄ ݙتو نے کہ چلو بھئی حالات ٹھیک تھی ویسن، تھوڑے جیہے برابر تھی ویسی سسٹم، کیا پتہ کہ سسٹم سارا الٹ تھیوݨا ہئی۔ او لڳا ڳیا اݙے، صرف انہاں دے گھر دے وچ ہک گݙا ول بچی ہے، باقی ٹوٹل سامان ویچ کے پتر کوں غیر ملک بھیڄݨے۔ کجھ ݙینہوار بعد چور گھر گھسے، او ایݙے اوݙے ݙٹھے، او آکھے کوئی نہ، خالی ہے گھر۔ شودے آکھے ٻاہو رات ہݨ ضائع نہ ونڄے، چلو کتے میں گھسی آیا، وڑی آیا، چلو او انہیں دناں گݙے چھک تے لڳیا ڳئے۔ گݙا چھک تے ڳئے پیا۔ ٻیا اوندے کہیں کم نہیں، گݙا اونویں تے اوندے تے سبزی لوڈ کیتی ہے رات دا، سویرے اٹھی کریں ہونکوں گھن ڳئے، یا ݙو ݙینہوار بعد، ہک ݙینہوار بعد او گݙا گھن ڳئے منڈی اچ سبزی چا تے۔ اتھ جس ٹائم ڳئے، او چور دی توجہ کݙیں ٻئے پاسے ڳئی یا کشے چاوݨ کݙیں تھوڑا جیہا منڈی اچ اݙے تے او گݙا ٹر پئے۔ گݙا ٹردا ٹردا تے او سدھا او اپݨے مالک دے گھر آ ڳئے۔ سبزی نال لوڈ تھیا ہویا۔ تے مالک آکھیا اپݨی اوکوں گھر والی کوں، آکھے ݙیکھ، اپݨے پتر کوں 2 سال تھی ڳئن گھر کنے بھیڄے ہوئے۔ ہوں آئی ݙینہوار تے کہ آلو گھن تے نہیں ساکوں بھیڄا۔ گݙا آکھے ݙو ݙینہوار گم تھئے، چلو سبزی تے ڳول ہے کݙاں نہ کݙاں۔ لیکن اساں ہک کہاوت ہئی، اساں جیڑھا امیداں رکھ ٻاہندے نا کہ بس جی ہݨ ایں کریندے پئے ہیں اتنا، اوہا انویسٹمنٹ شاید بندہ ملک وچ کرے، میرے خیال حالات ٹھیک تھی ویسن، جتنا ہک بندے غیر ملک جے کوئی ہک بندے کوں بھیڄیندے پئے ہوندے ہیں۔ کیونکہ غیر ملک دے حالات اتنا سنگین، ہر دور وچ مشکل رہ ڳئے ہوسن، اڄ کل دے دور وچ ٻہوں مشکل ہے، ٻہوں مشکل۔ اگر کوئی بندہ اے ڈیسیژن گھندا پئے کہ اساں کہیں کوں پتر کوں یا بھرا کوں غیر ملک بھیڄ ݙیندے ہیں جی، ویزا گھن گھندے ہیں آزاد، یا اوکوں کوئی ایندے تے بھیڄ ݙیندے ہیں، ٻہوں مشکل ہے۔ ہوندے کنے بہتر ہے کہ اتھیں بندہ کاروبار کرے، کوئی بزنس کر گھنے چھوٹا موٹا۔ ہک تاں چھوٹا بزنس کرݨ کنے اساں او ہیں، ایہو بزنس اساں کروں، اے کاروبار کروں، کوئی وی ہووے۔ لیکن غیر ملک دے وچ ایں ٹائم جتنا وی دوست ہن، اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے ہن مشکلات وچ۔ کوئی بندہ میں خوش کوئی نہیں ݙٹھا، جیڑھے لوگ وی ڳئے ہوندے، جتنا لوگیں نال میرا رابطہ تھئے۔ تے اللہ تعالیٰ ساریں تے رحم فرماوے، ساریں کوں اپݨے حفظ و امان رکھے۔ جتنے میرے دوست غیر ملک ہن، انہاں واسطے دعا گو ہیں کہ اللہ پاک تیرے حالات ٹھیک کرے اور ہمیشہ خوش رہو۔